نعرف عن نصكم دايما يسمع كلمة فلان معدل فلان، أنا صرت مي، أنا أول بما يقدر يصد أنا والله شربت مية القدرة والبيقع ما معاها اللقاء. وهرد عليكم قصة نصرة أمي أنا. خارج إن هما تريكت بيضان كان يقراوا محارة، المحارة هذه بعيد في الأخلاق مشينا ميدهم الهيبة باش يقراو الفقه والقرآن، يعودوا علماء كبار يقراو كل شيء متعلق بالدين. وشوف مضوا ياسر من زمان يقراو فيها، وهذه المحارة تشتغل فيها واحدة ينقالها منيانة، وهي اللي كانت تشتغل لهم، وهي كانت تنصب لهم وتعدل لهم حالتهم كاملة وتبقيهم حالته. والتركة هذا مو مشين، مو اللي شين بمعنى الكلمة، جاي من قبيلة بعيد مشي لهم لا باش يطلبوا العلم. وخالق نهار هي قاعدة تصل جيراتهم وهم اللي قاعدين تحت ظل الخيمة يشدوا الأخبار، يتكلموا عن حرص كانوا يقراوه، يعني يتكلموا زاد عن خطورته وعن خطير وعن هاي الجرمات تعود لك يقود في عين الراجل، تعود لك تتبع يعمل قد الشين وقد اللي وقع، تعود لا اذهب المشبب في عينه. يا غير بعد لا صنتتهم ولا قالت شو لا شدتهم أخبار. تسمى بعد مشى زمن وجا زمن، التركي هذو وفاو قرايتهم وعادوا ماشي. التركي ذوك مو مشين عندي هي دي حرام وطوف وجا بعد ثاوي وعدوا قال أنا ماشي عن هي بيا ذم الإحسان اللي عدوتهم يعرفوا قاع السمحالة اللي يخلصولها. وطوف قال انتي معك ما قد تخيمتش، أنا عدلنا لك الحرز جايبه لكم يديري إن شاء الله دغيا يصعب لكم ولا أمورك. وطوف ودارت الحرز وصبحوا هما ماشيين وتتمت تتوادع معاهم، وصدت على ذاك الموشين عنده هي قالت له فلان ها ودعتك المولانا، وقامت تشارع لي إذا كي تحرفت باي باي نعدلو نحنتو، قلت له باي باي تلفت عليه وواحد تلفت على ذاك الموشين عنده يبي عيطت له باسمه. وطوف خرصها روال وكيف تريقوت ما عاتلو كي تذهب عاتلو طفلة كيف الطبيعة ميك جمال عالم. وطوف وقال عنه دورها دورها يعني أنت مجنون. أنا نختاركم تشوفوا هي خادم وعورة، خادم وعورة والشيء لما بمعنى الكلمة. قال عنه لابد منه لابد، قعدوا أصحابه أنت مجنون، قال عنه ولا ما قدروش يعني ولا بد منه. وخيموه معاها عاد ما شاء الله تركتوا منها ياسرين. وطو مضى زمن طويل بلاصة وأنا عاد نهار قاست هي الضاية تستحم وقلعت الحرس وطرحته ذم، وجات العماية وكلاص الحيوان، وقامت هي تصقع لي فلانة الحق الحق الحيوان مشي الحيوان مشي. وقام قلت لك عنه يجري ليش يجي متقابل مع شاب خلع وقام يجري على الزر الآخر ليش شاف خلع وهرب. فطنت الراسة خرصت روعة الحزمة دارت وقامت تجري ودارت الحرس وشات وقعدت قدام الدبش. الدبش زاد حيوان وبقر وذا كامل وجو مخلع. قال لها يمشي تيري بدل الحيوان، قال لها لك الشي لاقاني مع واحدة مولانا لاقاني مع واحدة بهالدخلة، قال لي شينة خادم شينة وفرتها كبيرة وعينها عورة وشينة باط بمعنى الكلمة. وخلعت قالت خادم مني نعوذ بالله خادم مني. وهي تعرف على عينه عليه هي كيد النساء ونعوذ بالله الحرز ما معدلو له هو بناء مسكينة كانت شافته وتنصب له وتعدل له ذا كامل. وعقب قاع تمت شافته ما عندها راجل يعقب وعاد من القسمة نعوذ بالله وهلو ما رجع لهم يكون يعاد راجل. لما ماتت هي تبع يقسلوه وقالوا عن الكتاب وجو خراصة روالو بهنيسة العافية روالو ليه ساحرة شريرة خلاص كذا ما كنت عود أنا ذول كنت معاه من الزمن كاع. لا نقول لكم السحر مني أنا خطير، تعوذوا منه نعوذ بالله.